هڪڙو منهنجي پيء مان ڏسان دروازو. اوهي دروازو بند آ. استاد ڀلائي ان ۾ اڌ هتان موٽي هلون. پڪڙجي پياسين سلطان وارا ٽنگون ڀڃي ڇڏيندا. اي ڀائي ته چڱي ڪڍ موٽي هلون. ذات وڏو زهريلو آ. جنهن کي چڪ پائي نه رت چوسي ماريس. ته پوء استاد راء به وڏو رهزن آ. خبر آ خبر آ. راء وڏو رهزن آ. مڙس جو ته وڃي ساهه رهزن آ. چڙ مٿي. استاد مان چڙان؟ نه باقي مان چڙ مٿي. اچ. استاد پڪڙجي نه پوء استاد. استاد ڀڄي نه وڃجانء. مان اهڙو ڪتي نه سائين. چڙ مٿي. اچ اچ. مان ڪڏهن ڀڳو آهيان؟ اهو ئي در کول. اڙي مري وئين ڇا ڇورا؟ موتي گمراهه ستو. موتي گمراهه ستو پيا. نور ڀٽاري جو قسم، ڪوڙو هن گنهگار ڪنن سان ٻڌي آيو آ. اڪبر خان ۽ بانو بيگم پنهنجي نياڻين جي رشتن لاء ڏاڍا پريشان آهن. ڪوڙا، جڏهن گهر ۾ ٻه ٻه رشتا موجود اٿن ته پوء ڀلا ڇا جي لاء ٿا پريشان ٿين؟ ٻه ٻه رشتا؟ اهو اڪبر خان جو ڀاء راڻا خان، ان جو سالو گورام ۽ بانو بيگم جو ڀاء جيڪو آ جاڙو، ان جو پٽ مٺل. ۽ ٻه ڇوڪريون ته اتي ئي ڦاسائيندا، باقي بچندن هڪڙي، ان جو به بلو ڪري وٺندا. ها سياڻي، اها ئي ڳالهه اڪبر خان ته ڪري پيو، پر بانو بيگم چئي پئي ته. پنهنجن ۾ رشتو ڏيڻ کان سٺو آهي ته مان ڇورين کي گهوٽو ڏئي ماري ڇڏيان. ۽ راڻا خان کي ته هڻ کڻي گولي. ها اها بانو بيگم پنهنجي ڀاء جاڙي سان به مٽي ڪونه ڪندي. سڙي پئي ٿئي سياڻي، سڙي پئي ٿئي. بانو بيگم پنهنجي ڀاء جاڙي جي مٿان اصلي صفا سڙي پئي ٿئي. جيڪڏهن بانو بيگم کي ٻئي هنڌان ڪو رشتو نه مليو ته پوء به ان جاڙي جي پٽ کي ڪڏهن به رشتو نه ڏيندي. ههڙي بانو بيگم هي، تو ته مون کي اصلي سوچ ۾ وجهي ڇڏيو آ. سوچڻ ڇا جو آ سياڻي، سوچڻ ڇا جو آ. جيڪڏهن بانو بيگم جي ڌيئن جا رشتا تون ڪرائي ڏين ته اصلي اسان کي اڏي ڇڏيندا. گهوڙا، هاڻي تون سياڻيء سان گهڻو سياڻو نه ٿي. اهو ڪم ڪيئن ڪرڻو آ، ڇا ڪرڻو آ، سياڻي چڱي طرح ڄاڻي. توکي ته خبر آ نه، مان هان سياڻي، وجهندي هان رڌي پڪي ۾ پاڻي. سلطان پٽ، مون خبر ٻڌي آ ته توهان وري عالم خان جي ڀائرن سان وڙهيا آهيو. وڙهيا آهيون؟ توکي وري ڪنهن چيو آ؟ بابا اها سڄي ڳوٺ ۾ ڳالهه پئي هلي ته توهان بادل وارن سان جهيڙو ڪيو آ. جهيڙو ڪٿي؟ مڙئي بادل ۽ وريام کي کنڪار ڪئي آهي. کنڪار ڪٿي؟ مون ته ڳالهه ٻڌي آهي ته توهان بادل ۽ وريام وارن کي رتو رت ڪري ڇڏيو آ. چچا توکي ڪير سمجهائي؟ ٽڦ به هجي جيڪو جهيڙو هوندو آهي ڇا؟ وريام اسان جو اهڙو ڏوهي آهي جو ان کي بندوق هڻڻ گهرجي. اهو جهيڙو ناهي ته ٻيو ڇا بابا؟ جهيڙي کي سڱ هوندا آهن. چاچا جهيڙو ان کي چئبو آ ته جتي لٺ وهي، ڪهاڙيء سان مڙس ڳترا ڳترا ٿين، بندوق هلي، رت جون اصلي توتريون وهن، جهيڙو ان کي چئبو آ. هاڻي ٻڌوئي چاچا، ملهار ڇا چيو؟ تنهنجي اها ڇوٽ ڪڏهن نه ڪڏهن اسان سڀني کي آزار ۾ وجهندي. اها تنهنجي نصيحت هنن تي اثر ڪرڻ واري ناهي. هڪ ڪن کان ٻڌندا ٻئي کان ڪڍي ڇڏيندا. اسان وڏن جو ڪم آهي هنن کي سمجهائڻ. جي نه سمجهندا ته مون مٿان توهان ڪو فرق ڪونه پوندو. پاڻ پڇتائيندا ۽ امان اهڙو پڇتائيندا جو ڪو هنن کي سهارو ڏيڻ وارو به ڪونه هوندو. الله ئي نه ڪندو چاچا، الله ئي نه ڪندو. اڄ تائين اهو جوان پيدا ئي نه ٿيو آ، جيڪو سلطان کي پڇتائڻ تي مجبور ڪري. الله ڀلائي ڪندو پٽ، باقي توهان جيڪي هٿ جهليا آهن نه، سي توهان پنهنجي پير تي پاڻهي ڪهاڙو هڻندؤ. اها چاچي جي تقرير اسان کي پورو ڪري ڇڏيندي ڪڏهن. اڪبر، الله تنهنجي سر ڏانهن خير ڪندو، پر تنهنجي ٿورڙي به طبيعت خراب ٿي ٿئي، منهنجو هانء ڏڪيو وڃي. الله نه ڪري توهان کي ڪجهه ٿي پيو ته مان اڪيلي عورت ڪهڙي دشمن کي پلي ڪهڙي کي پليندس. ان ڪري مان چاهيان ٿي ته توهان پنهنجي زندگيء ۾ ئي پنهنجي نياڻين جا رشتا ڪري ڇڏيو. پهريون هڪ نياڻي جو رشتو تون پنهنجي ڀاء جي پٽ کي ڏي ته ٻي نياڻي جو رشتو آئون وري پنهنجي ڀاء راڻا خان جي سالي گورام کي ٿو ڏيان. نه اڪبر نه. مان پنهنجي ڀاء سان نه مٽي ڪندس ۽ نه ئي وري توکي پنهنجي ڀاء سان رشتو ڪرڻ ڏيندس. هونء به گورام راڻا جو سالو آهي. ڪهڙو پٽ اٿس؟ ۽ انهن کان وڌيڪ اسان جو دنيا ۾ ٻيو ڪو دشمن هوندو؟ گورام راڻي جو سالو ضرور آهي، پر راڻي هن کي پٽ ڪري پاليو آهي ۽ هن کي پٽ جو درجو ڏيندو آهي. باقي تون ڇا ٿي چاهين ته نياڻين جا رشتا ڌارين ۾ ڏيون؟ پنهنجن کان وڌيڪ ڌارين ۾ خوش رهنديون. اتي به تڏهن خوش رهنديون جڏهن جن سان مٽي ڪيون ٿا انهن جي نظر اسان جي دولت ۾ نه هجي. پر دنيا ۾ اهڙا ماڻهو ڪٿي ٿا ملن؟ ها بانو جيڪڏهن توکي ڪي سجهن ٿا ته پوء. اڪبر سجهن ڪونه ٿا پر پوء به مان ڏسان ٿي ڪي اهڙي مائيء کي جيڪا رشتا ڪرائي ڏي. جيڪڏهن ڪا مائي اسان جي نياڻين جو رشتو بانو کي سٺي گهر ۾ ڪرائي ٿي ڏي ته ان کي آئون پئسن سان سٿي ڇڏيندس. سمجهان ٿو ته عالم خان جهيڙي جي لاء اچي رهيو آهي. ادا، وڃي ادا وڏي کي وٺي آ، جيسيتائين مان هنن کي روڪيان ٿو. بيهو بيهو بيهو. جهيڙو ته جهيڙو ئي سهي، پر مان توهان کي هتان وڃڻ ڪونه ڏيندس. توهان مون کي هتان ماري پوء وڃي سگهو ٿا. عالم خان اهو درياء آهي، جتان به وهي اتان واٽون ٺاهي. پري هٽ ته نپون نه ڇڏيانء. عالم خان! تون منهنجي ڀاء تي هٿ کڻي سٺو ناهي ڪيو. اڄ مان توکي زنده نه ڇڏيندس. عالم خان کي مارڻ تنهنجي وس جي ڳالهه ناهي. ته پوء ڀر ڪلمو ته ڪيائين رب جي حوالي. نه سلطان نه، فيصلو ٿيل آ، مان خونريزي ڪرڻ نه ڏيندس. مان نه ٿو چاهيان ته توهان گس پنڌ تان وڙهي پنهنجا ويڙها ويران ڪيو. اها ڪٿان جي عقلمندي آهي ته فيصلي ٿيڻ کان پوء به توهان هڪ ٻئي جا مڙس ماريو، مان ائين هرگز نه ٿيڻ ڏيندس. جڏهن رئيس اڪبر خان جو فيصلو ٿيل آ ته پوء ان تي هي عمل ڇو نه ٿا ڪن؟ روز روز هن گهٽي مان گذري ڇا ٿا ثابت ڪرڻ چاهين ته هي ڏاڍا مڙس آهن ۽ مان ڪمزور؟ نه چاچا نه، ائين هرگز نه ٿيندو. اسان اهو نه ٿا چاهيون. اسان پنهنجي ڪم سان پيا وڃون. اجايو توهان پنهنجا هوش وڃائي ڇڏيا. پر اها ڳالهه توهان جهڙن خردماغ ماڻهن کي. بس! عالم خان پنهنجن انهن کي سمجهاء ته پنهنجي زبان بند رکن، ڇو ته نانگ جو ڏنگيل بندوق جو ڌڪيل ته بچي سگهي ٿو، پر سلطان جو سٽيل ڪڏهن سڌو نه ٿيندو. توهان کي هتان واپس ورڻو ئي پوندو. نه! هتان اسان ڪڏهن به واپس نه ورنداسين. عالم خان اهو درياء آهي، جتان وهي اتان واٽون ٺاهي. تون ڪير ٿيندو آهين عالم خان جو رستو روڪڻ وارو؟ نه عالم خان نه، منهنجي اڇي ڏاڙهيء ڏي ڏس. توهان جو اهو ضد ظلم ڪرائيندو. توهان ئي ڏاڍا، اسين هيڻا. منهنجي اڇي ڏاڙهيء ڏي ڏس، موٽي وڃ بابا. ٺيڪ آ چاچا، تنهنجي لاء اسان کي عزت آ. اڙي ڙي، ڪاوڙ ته ائين ٿو ڪري ڄڻ مان. گهر ۾ ويهڻ نٿو اچي. جيڪڏهن ماسي توکي ٿورڙي اجازت ٺاهي ڏني ته گهٽيء ۾ وتي ٿي ناس وڻندي. ابا جيڪڏهن ڍڳي اڇلائڻ جي لاء وئي ته؟ ماسي تون ته ماٺ ڪر. پهريان به ڍڳيء بهاني هيء ٻاهر نڪتي ۽ وريام سان آ ڪيائين. اسان ست راڄون لتاڙي هن کي هٿ ڪيو آ. وري تون ٿي چئين ته هن کي ٻيهر موقعو ڏيون. شاباس اٿئي. مان بار بار ته غلطي ڪانه ڪندس نه. وات بند ڪر. بند ڪر وات. خبر آ مون کي. جي من ۾ ڪهڙيون ٻليون. ڪڏهن ٻيهر ٻاهر نڪتينء نه. بندوق ٺوڪيندوسانء. سمجهائيس. پٽ بادل، او بادل، ريسي وٿاڻ ڏي هلين ٿو يا مان وڃان؟ هلون ٿا سوٽ هلون ٿا. اڙي ڳالهه ته ٻڌو، اسان اڪبر خان جا هاري آهيون ۽ توهان ٻنين جو ڪم گهٽ وٿاڻ جو ڪم زياده پيا ڪيو، ڇو؟ ادا اهو اسان اسان ته ادا. سوٽ! اهي ٻئي عاشق پٽ اٿئي، عاشق پٽ. عاشق؟ پر هي ڪنهن سان پيا عشق ڪن؟ سوٽ اهو. بس هاڻي بس، گهڻو ٿاڦ نه. ٿاڦيان ڪٿي ٿو، سچ ٿو ڳالهايان، سچ. تون ڇڏ هنن کي، تون ڳالهه ڪر ته مون کي به خبر پئي ته منهنجي پويان هي ڪهڙو ڪم ٿا ڪن. رئيس جي ڇوڪرين سان اکيون اڙايون اٿئون سوٽ. ڇا؟ قسم سان سوٽ، ڪوڙ ڪونه ٿو ڳالهايان، سچ ٿو ٻڌايانء سچ. ادا پنهل آ نه، جو رئيس اڪبر خان جي وڏي ڇوڪري مومل مٿان چڪر پيو هلائي ۽ سوٽ بادل رئيس جي ننڍي ڇوڪري دعا تي لائين هڻندو ٿو وتئي. سوٽ قسم سان مان نه، پر اها ڇوڪري به لائين هڻي. وات بند ڪر اهو منڍ ئي نه مروڙي ڇڏيانء. اڪبر خان اها هستي آهي، جنهن جي عزت جي مٿان اسان سر قربان ڪري ڇڏيندا آهيون ۽ توهان هن جي ننگن ۾ اکيون وڌيون آهن. اهي اکيون ڪڍي ڇڏيندوسانو. پر ادا ادا سائين جيڪڏهن ڇوڪرين جا ئي پير اهڙا هجن ته پوء ان ۾ اسان ورهين جو ڪهڙو قصور آهي؟ ڇوڪرين جا اهي پير آهن. توهان جي غيرت ڪيڏانهن مري وئي؟ ابا مري پوندو ابا ڇڏيس. مرڻ ڏيس. ابا سو مري پوندو ڇڏيس ابا. هي منهنجو ڀاء ئي ناهي مان سمجهه منهنجو ڀاء ئي ڪونه هو. سوٽ اڄوڪو ڏينهن معافي ڏين. ڪن کولي ٻڌي ڇڏيو. جي اڪبر خان جي طرف کان مون کي ڪا به شڪايت ملي ته مون کي قسم آهي پيدا ڪرڻ واري جو تنهنجي ڳوٺ جي گهٽين ۾ مان توهان کي پاڻ گوليون هڻي ماريندس. ڪمينا ڪنهن جاء جا. ماستر عيسيٰ، تون عالم خان جي دانهن کڻي هتي پهتو آهين، جڏهن ته سانوڻ خان وري سلطان جي دانهن کڻي هتي پهتو آهي. مون کي ته اها ڳالهه سمجهه ۾ ئي ڪانه ٿي اچي ته توهين ٻئي ڌريون آخر پاڻ ۾ ٺهي ڇو نه ٿا وڃو؟ مان ته توهان ٻنهي ڌرين جي وچ ۾ فيصلا ڪري ڪري ٿڪجي پيو آهيان. ڪڏهن هوٽل تي ويهڻ تان جهيڙو، ڪڏهن فصل کي ڀيلڻ تان جهيڙو، ڪڏهن گهٽيء مان لنگهڻ تان جهيڙو. فقط جهيڙا، جهيڙا، جهيڙا. بابا اهي ته جهيڙي جا سبب ئي ڪونهن. پوء ڇو اوهان هڪ ٻئي تي بندوقون اڀيون ڪيا بيٺا آهيو؟ اڪبر خان، هن چڪر فيصلي جي ڀڃڪڙي عالم خان وارن ڪئي آهي. جڏهن فيصلي ۾ توهان روڪيو هو ته عالم خان ۽ سانوڻ خان وارا توهان جي گهٽي ۽ در سامهون ڪونه گذرندا ته پوء؟ پوء ڇا ماستر، مڃون ٿا ته اها اڪبر خان فيصلي ۾ ڳالهه ڪئي هئي. ۽ اسان به مڃيو، پر ڪنهن ڪم سانگي ته اسان به اچي سگهون ٿا نه؟ اهي سڀ بهانا آهن توهان جا. توهان جو ڪم اچي اسان جي در ۽ اسان جي گهٽيء ۾ پيو. تون ڪوڙ ٿو هڻين سانوڻ. تنهنجا ڇوڪرا ڪم سان نه پر جهيڙي کي وڌائڻ لاء آيا هئا. ٻئي کي ڪوڙو ڪرڻ، ان جي مٿان الزام هڻي گوڏا ڀڃي چڙهي وڃڻ، اها ته تنهنجي پراڻي عادت آ ماستر. سڄي ڳوٺ وارا ڪوڙا. باقي هن ڳوٺ ۾ اچي گامون ستيا نسل مان تون اچي بچيو آهين. مان ڪوڙ ٿو ڳالهايان، شرم نٿو اچئي؟ اڪبر خان روڪيو سانوڻ خان کي، ڳالهائڻ جون سڀ حدون اورانگهي پيو. پاڻ کي سچ چئو نه ته چڻنگ لڳي ٿي وڃئي. هه. بس سانوڻ خان، ڳالهين کي وڌائڻ مان ڪو فائدو ناهي. تون مون کي اهو ٻڌاء ته تنهنجو ڇوڪرو هن جي گهٽين ۾ ڇو ويو؟ اسان جو ڪم هيو سائين ڪوڙل فقير ۾. هاڻي ڪوڙل فقير جو گهر ۽ هن جو گهر جنڊو جنڊي ۾ ڳنڍيل آ. ٻنهين جي درن ۾ وٿي ڪيتري آ سائين؟ پوء ظاهر آ سائين ته ڪوڙل فقير کي سڏڻ جي لاء انهيء در تي ته وڃڻو پوندو نه. ۽ منهنجي پٽن کي ڪي پر ته ڪونهن جو اڏامي ڪوڙل فقير جي اڱڻ ۾ وڃي لهن. اڪبر خان، ٻڌو پيا نه سانوڻ خان جون خبرون. ڇا مان غلط چيو ماستر، جو کڻي منهن سڄايون ويٺو آن. تون صحيح آهين سانوڻ خان. پر ٻيهر جيڪڏهن توهان جو ڪو به ڪم هجي ته هن طرف ڪنهن ٻئي ماڻهو کي موڪلجو. آئي منهنجي ڳالهه سمجهه ۾؟ پر رئيس. بس! جيڪو چيم، هاڻي ان تي عمل ٿيڻ گهرجي. وڏا بابا آهيو، جيڪو توهان جو حڪم سائين. عالم خان، سلطان پاڻ کي مڙس ماڻهو پيو سمجهي. هن کي شايد خبر ناهي زاهد وڏو زهريلو آ. جنهن کي چڪ پائي رت چوسي ماريس. پر هي. پر کي ڇڏ عالم خان. تنهنجون ٻوٽيون ٻوٽيون ڪري پوري ڳوٺ کي کارائي. هي کائي مون کي دعا ڪري. هي ڇا؟ مون سمجهيو ڪو ڏاهو ڪاهي آيو هوندو، پاڏو ڪاهي آيو هوندو، ڪا گڏهه ڪاهي آيو. اڙي مان توکي چيو هو ته ڪوهون ڪاهي نه. مان توکي چيو هو نه ته مون کي شپ ڪوري آ. رات جو لائٽ هلي وئي، مان کڻي ڪپڙو وڌومانس. اڙي مان توکي ٽي ٽي چڪر اشارو ڏنو آهي. هي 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 ٽي ڪوها بيٺا هڪڙو لئي گڏهه ڪاهي توکي رنگ جي خبر نه پئي. هاڻ سنگهي ٻڌايان ته رنگ ڪهڙو آهي. اڙي ڇا ٿا ڳالهايو پاڻ ۾؟ عالم خان اصل ۾ ڪوئي جي يا ڏاند جي قيمت 70,000 آ. مان سمجهيو ته گڏهه 1.5 لک جو آ. سو مان ته پوء سلطان کي وڏي چوٽي هڻجي ڇا ٿو سمجهي؟ نڪر هتان، هن مهل جو هن مهل پنهنجي پيء کي ڪاهي نڪر هتان. لهين کل، نڪر. اڙي ماڻهو ڇا سمجهندا ته عالم خان گڏهن جو پٿاريدار بڻيو آ. ڀلا عالم خان. اڙي مان چوان ٿو نڪر هتان، نڪر، وجهائين ڌوڙ مٿي ۾. عالم خان، تون زاهد جي بيعزتي ٿو ڪرين. ها. اڙي بيعزتي انهن جي ڪبي جنهن جي ڪا عزت هجي. هل هتان، لهين کل. زاهد وڏو سلولو هٿ ڪڍي ساهه ٿو وڃي ابا. هل. سلطان تو جنهن ڏينهن به عالم خان جو پٽڪو ڌوڙ ڪيو، ان ڏينهن توکي پڳ مان پنهنجي طرفان پارائيندس. مون کي تنهنجي پٽڪي جي ضرورت ناهي، جيڪي عالم خان مون سان ڪئي آ. مان پنهنجو پٽڪو لاهي گهر رکي ڇڏيو آ. ۽ ان ڏينهن پٽڪو پنهنجي مٿي تي رکنداسين، جنهن ڏينهن عالم خان سان اسان پنهنجو حساب برابر ڪنداسين. فيصلي کان پوء تنهنجا هٿ وڍيل آهن سلطان. تو جيڪڏهن اڳرائي ڪئي ته اڪبر خان جا هٿ تنهنجي ڳچيء ۾ هوندا. ان ڪري ته تڪڙ ڪونه ٿو ڪيان. بهاني جي ڳولا ۾ آهيان. وار ان ڏينهن ڪندس، جنهن ڏينهن عالم خان جي ڪا غلطي نظر ايندي. توهان ڇا ٿا سمجهو سلطان ته عالم خان جهڙو شاطر ماڻهو توهان کي وجهه ڏيندو؟ مان مڃان ٿو ته عالم خان سياڻو مل آهي، پر ان جا سئوٽ اوترا ئي ترڙا آهن. هو ڪنهن به وقت گپ ۾ پير هڻڻ ۾ دير نه ڪندا. سلطان جيڪڏهن توکي منهنجي مدد جي ضرورت پوي ته هڪ هڪل ڪجانء. توهان کي تڪليف ڪونه ڏيندس راڻا خان. ان ۾ تڪليف جي ڪهڙي ڳالهه آهي. جيترو هيانء توهان جو سڙيل آهي عالم خان جي طرف کان، اوترو ئي هيانء منهنجو به سڙيل آ. بس موقعو نٿو ملي سلطان. باقي دل ته منهنجي به چئي ٿي ته عالم خان جي نڙگهٽ تي پنهنجي هٿن سان ڇري ڦيريان. ڇري ته ڇا، پر تون پنهنجا ڪات ڪهاڙا روهي تي تکا ڪري ڇڏ. نانگ جو ڏنگيل، بندوق جو ڌڪيل بچي سگهي ٿو، پر سلطان جو سٽيل ڪڏهن به سڌو نه ٿيندو. اک ڇنڀ جي وچ نين لڙاڪي، اک ڇنڀ جي وچ نين لڙاڪي، ڌارا ڪر دل چا گيا، ديدن واليان مار دناليان، ڦاڙ جگر ڦٿڪا گيا، ديدن واليان مار دناليان، ڦاڙ جگر ڦٿڪا گيا، اک ڇنڀ جي وچ نين لڙاڪي، اک ڇنڀ جي وچ نين لڙاڪي، ڌارا ڪر دل چا گيا، ديدن واليان مار دناليان، ڦاڙ جگر ڦٿڪا گيا، ديدن واليان مار دناليان. مٺل! اڙي انڌو آهين ڇا؟ ڏسين ڪونه ٿو؟ اڙي ڙي، ڪاوڙ ته ائين ٿو ڪرين ڄڻ اها گرڙي تنهنجي پيرن ۾ نه پر ٻوٿ ۾ ئي هجي. مٺل! زبان کي لغام ڏي، منڍي نه مروڙ ڇڏين. هٿ ڪڍ غلام، مان چوانء ٿو هٿ ڪڍ. ڪڍ هٿ. هٿ روڪ غلام، موت موت ٿو ڪرين موت. مٺل، تو گورام خان سان ڦٽايو آ، گورام خان سان. وڏو گند ٿيندو. تنهنجي ڀلائي ان ۾ آ ته ان ڳالهه کي اتي ئي درگذر ڪر، نه ته وڏو نقصان کائيندين. هل هل. ادا. جي ادا. نه گورام گند ڪيو. نه ئي وري مٺل موت ڏنو. اجايو خبرون ڪري ويا. هڪ ٻئي کي هٿ ئي ڪونه هنيائون. مزو نه آيو. ڇورو مٺل وڏو ڏنگو اٿئي. جيڪڏهن گورام اڃا گند ڪري ها نه ته مٺل سيني وارو سوراخ ٺاهيس ها. مٺل کي مڳي آ ته اڪبر خان جي ڌيء سان شادي ڪري اڪبر خان جي پڳ جو ۽ ملڪيت جو وارث ٿي ويهندو. اهو خواب رڳو مٺل ڪونه ٿو ڏسئي. گورام کي به پيٽ ۾ ولوٽ اٿئي، تڏهن ته اهي ڇورا پاڻ ۾ ڪونه ٿا ٺهن. ادا انهن جا خواب اهي تڏهن پورا ٿيندا جيسيتائين اڪبر خان مري، نه ته اهي وتندا ٻاٿون کائيندا. پيار ڪري ٿو. آهي لهر لهر ۾ لڪا، آهي لهر لهر ۾ لڪا. لڪا، آهي لهر لهر ۾ لڪا. هيء دنيا، هيء دنيا.